هو جولدر وينتر كانز وبنخسر حارب. بالضبط كذا كوريا. ساكسوني وكاتكوري هذين دائما يعطيهم افويد حارب مو دائما. ساكسوني هل كان يلعب سامبرا لا سمترا بس خلينا نفوز. اوكي اوكي ثانكس. يا اخي جولدر يا اخي جولدر وينتر كانز وحارب. ما بيلعب رسا ما بيلعب كي ون بيلعب رسا يا اخي مين رسا؟ ضد نودر حرام هذا اسمه تارجت بعد. منو ها؟ رسا مين؟ السبورت مين؟ ميرسي ميرسي. I'll be watching over you. هاي نقول احسن منهم يلا. لو عندهم لعيب هامند هنريك هنريك صح؟ اقول ليش اتذكر اسمه اقول ليش اتذكر اسمه الشاب بيطيحكم من فوق. والله العب له صمبرا. تعال فويس. صح صح. Watch. Hello, Mr. Dana and Mrs. Gaddaf. Mrs. Gaddaf, huh? Mrs. Gaddafi. Let's go, guys. We have to win this game. We need full tryout. If you say so. They are busting, they are busting. Busting soldier. Oh, shit. Busting soldier, double cheat. It's okay, you have the... Okay, we don't have the damage. Just have Ash. And them Hammond, do they? No, no, they don't have Hammond. That's the machine, basket. One soldier. Basket, huh? Nice. Basket, low, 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 basket, no, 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 no. Okay, please, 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 بس they fucked up the shield, they fucked up the shield guys. حرف ده شفته من هذه ليمون. هيا غاش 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 غاش. هيا بوت. مورتاليتي مورتاليتي نايس. اوكي. هيوج بوم. نايس نايس. يار لا. سيكلو سيكلو. مدحوسي. بليز تي باك ريسا اوكي. توجذر توجذر جايز توجذر توجذر. اي. Wait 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 that that for the bullet. لا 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 تزعلوا لوريسا ترى بيروح حامد بشكلنا الحين. لا والله يلعب حامد. لا لا عادي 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 عادي. لا مو عادي. They go on high ground. They go on high ground. يشتغلون فالك قولوا. Yeah I can pick the mercy up. Just wait. Just hold. Just hold. Oh yes please. Sombra Sombra will pick me up ولا. Hide hide Ash careful careful. Okay, okay, hide, guys, guys, hide, hide, hide. Guys, I'm coming. Wait, wait, hide. Okay, they're not going on below. Oh fuck! Kill him if he come here. Huge. Bastion, واحد واحد Bastion واحد. Bastion اثنين. Huh? ليش نفس وينه؟ أنا قال بس واحد قلت له بس اثنين والله الضحى. بحاول اسوي سبون كامل للميرسي بحاول لا خلاص ما بحاول. ذا ريبر ذا ريبر ناو. حلو احسن شيء يسويه اعطيناه فويد والله. Oh he's I'm pretty sure he's a one trick reaper honestly. Yeah I think so too. I think so yeah I'm pretty sure. Okay I have Bongo. Guys, only EMP with Bongo, okay? Yep. كم عندهم الجيجا ونص؟ ما عندهم وقت. يبون almost high noon. Okay. حارب. I can't EMP. I can't. Okay, okay, wait, wait, five. Sigma, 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 me and you. Hi, Sigma. Hi, Sigma, Sigma. No, no, I'm gonna EMP. بموت بس. No, no, Mega, why you? استعملوا التيات لا تخسروا فايت. ريبر ريبر ربان مي ريبر اهو. نايس. تيس تيس جايز هاف ريبر. هيز ديد. نايس اوت. مجاكم مجاكم هامند عندهم هامند. شت صراحة. تم مركز عليهم بس. حرام. الواحد شوف هامند يعطي كول اوت على طول. جايز باك باك ام بوكسينج اش. ابريز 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 ورا الشيلد والله عزك. غير هامند غير. Shit. Okay, back, back, back. Plan B, plan B. Retreat, retreat. Yeah, I'll come back. Will I use it? Will I use it? Yeah. Kill, kill. More on me, more on me. Oh, the fuck? Fuck.
fucking retreat. Bitch. Follow me, follow me, follow me. Retreat, guys, guys. We go high ground. We try to. Only touch, only touch. Touch. I can touch. Huge, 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 guys. Orisa half. I'm not flying. Oh, okay. They have Hynur, they have Hynur. Sigmon, Sigmon. Winnable, winnable. Hynur, Hynur. Ah, she's popping off. Wallah, huge. Ah, she's popping off, dude. Ah, she's Omri. She's Omri. Hello. That's him. It's Habwani. Guys, this is my duo, by the way. He's with me, you know. Just saying. That's a game, husband. Now, so no. Smile, you. That's it. What the hell? Ah, okay. Nice, nice. The حساب اللي معه حسابي هي. Select your hero. والله يا ابو حمد. آه يعني قاعد يسوي لك بوست. لا انا اعطيته حساب قاعد تلعب له اوريسا ويسوي لك بوست. اه سيجما جو اوريسا بليز. لا انت قاعد تسوي له بوست شي انا بلعب اوريسا. عمره بس. ايه يا ابو حمد كنت اقول لك ايش لعبك باش يعني تحسن الحمد لله. الولد بصير متكبر الحين بعد الجيم. قريته باش قريته. اه ابو حمد بتعطيهم الفلانك حقك بتورب. عنده فلانك عنده فلانك بتورب احنا مدربين عليه اول. الو سرقين من تربين لفكين. لا احنا مدربين في فلانك اذا نمشي مع بعض. ها وهذا بس, ايه. بس فكره الفلانك قد سرقينها من تربين لف. لا مخترعينها احنا. لا تربين لف هو مخترع يعني فكره كدو كدو احنا لازم يعني حركات. طحنا يا محمد يرمي تورت ويسوي هاي الابيليتي ويخش فمهم. ترى بعدهم معركين. فاهم فاهم ابو حمد كان سلسلة في عنده استراتيجية كويسة. معنا معنا بكيس حرب. براحتك جسمك مت معك بغير يا لوسيو وي ادرس جو فارا صدقني احسن بكثير. ما ذا بيسكر فرح بس يلا ما مات. لا تلعب فرح لا تلعب فرح مو دازم تحارب. لعب هونتر لعب هونتر سوشر ون هلب سوشر ون ما قارم ميسي بس ميسي ايزي كيل امو ديو أبو حمد حرب حصان البيض لأن الحين ما سويت شيء ترى. ها؟ كنت باسيا ما أنا كنت وراي فرح اكزاكتلي. مرسي طافي أبو حمد واخذ الفوكس عن أبو حمد. أنا بذبح الفرح فرح از ماين. خزي سولجر ماين. اسحبنا أبو حمد اسحبنا. نايس دودز جي جي. أبو حمد اسحبنا يا أخوي. اسحبني معاكم ابو حمد خلاص. ابو حمد طلعنا لازم نشوف ليه ذا جيم حقه. كل جيم لازم نشوف ليه ذا جيم حقه يا اخي. حقه اما اذا جاب ليه ذا جيم حقي طلعنا تدري ادري هذا غريب عنده هلا ترى عشان كذا ما اقدر اتكلم. طلعنا ابو حمد بسرعه. حطونا في دقه. Oh, I thought I was waiting for all. I'm gonna put a like as I show 4x3. Ah, smart. And show the 4x3. And show. Wow. اوكي طلعنا
بس هو بيطلع شو الرياكشن الزقه